Kadiro, Namanya, we proud, Lagia, Vaisano, proud, Yo, Kurti, proud, Lagia, we know us, we need us, could much carine, we know us, we need us, could much carine, no, does it have, does it be in our Lagia, why? اگر نہ بہت گھر ڈیوٹی خبر یہ گھر کت پکی ذہائی سات روپیے چھ پندہ شیت تنخواہ تب تکن پانس کس بہت دپان تاون پیو تر وقت عائشہ کیا ونان اوا سی بنی روپیے چھ پندہ شیت تنخواہ صبح نیران سا ڈبہ ہاتھ گام پہ گام ڈراپس تراؤن زنان راج رات تم مان بہت وچی پہ کس مان چی کور زہر باد بہن اد کیا کر ات کیا کر بان تہ مکل چل وی کس کام اس میں مے آب وچن مت سان بہ کر پلو چل پلو پلو چل بہن مطلب بہ چل پلو بہت ڈال کر پانے کر گرائے بہ کر پانے مے وی پانے کر بہ تمہ گرائے لگو ون تھے گوی زہر احساس مگر ات کیا دچھن گیا بہت ٹریکر بات ہے پان ہیلو مکل چلتھ تاپس ترائیتھا ات کیا شہلس تراہ السلام علیکم وعلیکم السلام ٹھیک اصل پہ ٹھیک شکر خدا کس کرنی کیا مزم کران بہت ذمہ گھر خاندار خاندار اچھا دپمے حض ٹھیک ہر سات ہُہ زمین ترک نا ہوتھن ٹھیک تک پتہ لگ تک آئے خریدار مے پی اک یاد مے دپ یہ کن یہ ہوتھ آ سی اچھا سہ کھا کت ون اگر ونکین لچھ پی مرل پگہ کنہن تو اکس کرورس کم گھن مرل آج تک گھن ساڑ ٹور لچھ روپیے سہ مرل یم دہ وی روپیے گھی تمہ دہ یہ کیس کر مزار ول جائے پہ تر باور کتھ اگر چی سہ زمین ترک ہوں تو کاغذی ٹھیک تھی تھو پوس ریڈی میسن کاغذ صبح ریڈی جنگل لگی گورمنٹ سہ گورمنٹ زمین سہ آبادی دہ مے زمین تل یہ تھی میری کت یاد یہ ٹوٹل لاس اس لڑنا یہ زمین مشورہ زہین ٹھیک مجھے پتہ یہ مشورہ ٹھیک کر مون تو اس دوپور مکان مشور کر واس پارے مجھے کیا مشور کر مال سی مشور کر چانی مال کور تمہ دہ یہ مشور تو یوتھ مے ترس ثن نئی خبر کس ٹھہ زنان گئی بوٹ مال آرام آز کھوڑ مجھے چل بھن وی پلو ولو نبر یہ میری کت یاد ان قریب آس وقت بہ گھس یزار کر خانس پہ بہت دپ مے تمہ بات مجھے تھی مون مہنگ
نارد رات واجنی یہ تھا اس میں کت یاد وچھو جواب سچ میں وں کی گسن میں کیا گس ممبر فال سٹن یہ تھا میں کت یاد یہ سودا پیش دروگ سو واجا ٹین چھس نکی او نیر پھور چھ میش پائی اے جیسا گلال اے جیسا ٹھیک یہ کیا زمال اسی اش اسی یم کانی گاڑن کتچ دویم یہ کن اوس نس تو یہ دل چھو دویمس پورس دیو کن ہنا وں تھاو نا پگرا نو پھوشن کیا دویمس پورس تے کن دویمس پورس نہ کن دیوان کن نا اوس تو نا اوس بو کائیں گڑے موسی چے چوپ پیو نو می پائی تے یہ نار اسن دو نا لڑائی اس یس پان وں بس سو یہ سو یہ خاص چون می نو پہم اوس آز آز اس نو اوا دلی آز گئی کم آز مے تے معافی چو اب بس چونی قسم منجن معافی کوٹھن پیٹ بیر کوٹھن پیٹ دوپن ول آز گئی معافی نیرن بیڑ تل نبر بن بیڑ تل نبر ادرا اوس نو سے نبر کن چاڑو یتس پرار اکھ چیز ونے چمن چھوت مہی ہن ناو نو کیاج میانی زان آسی میں آج تمن اتھ لوگ نہ کہیں سے سے جاڑو سچے دیون سوئی سو اتھ مچ نہ نو پد ملٹ کو نہ کھوتا کھکڑ بے پان اوس وچھن اتھ ما لوگ نہ بس تی یہ ہجتا یتھ چھ محل سی مکور زانان دیون چوب نو میرا تو وجل کول کشی پرت کن جایو پرت کن جایے نہ اوے زانان راج کو چیز نہ وچھ اس کو تا پاس چلامن ہنیرے چاہ چھ مٹا کور اس کو مت پھیتھر نہ میا چھ دماغ چھ می تیز تیزن تمو ٹاس اوس خدا یا ہر کنین چھ مشیر تو مشیر مت لگے چائے دام بناو اوس کجی بہت تھچ سگواس شاپنگ کرن چے کی چون مت می کتے ہوا تیلے کو اصل کوش چائے چا یہ چھ می کیو نا یہ نا یہ نا نہیں اج کیا چھ خبر کتن تارِ پیٹھ اونم وٹھ یتھ کنسر گومت مزس تمسی پانسی لگ مس ونیا زنجا برابر زور اک یہ پانس اس یوتھ سونوت مے کت ہک نک ان لگ مے یہ زنان کم کر مے تھو خدا صبن سختی پہلگام کھویو کھویو بالکل پیسہ ہی پیسہ ہوگا اب ہمارے پاس آخر زندگی میں گھر نکلے کام آج چھ آج خاندار آج خاندار ونو بزت یس تین زمین اس نا بالکل سو گئی گورنمنٹس بالکل تک ہک ترت کہین کنہ پھیر اسو نا ترمت یم سوچ بہ گورنمنٹن تمکی واپس یہ پہ ڈیمس کر ثتہ لچن دہ کن یہ تانا بیکس بڑھ بی لائن تھوکس جائے پانس یہ زنان راج یہ سائڈ افیکٹ یہ ترٹ وسان پہ گھر کس گھرس ثتہ لچھ کر گپن اگر میان سی دہ روپیے گھن مے اس نبر کن شکر راتس بس تین ترٹ پھر تین لون وی مجھے بیک ول کی کل پگہ اد مے کیا بہت پگہ کن جائے پھاس کٹس پان دو پرسمی نکان بیا بنا مے تے چائے چایا دے کیا مے کیا کام بیا تے چا گور کام کھار کام پانے دے ایک ڈیوٹی پرس لائے انت میں توڑ پانا شر چ جینے تے دیتے بیا کوائل ٹرٹ والی ٹرٹ تے جی باسن بیا کو سالے بوستا جے پگا ماس تے نہیں ماس تے تے نہیں تے رشتہ دار پتھر بناو چائے مشور من چاکن آورن